بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من ومن سيئات أعمالنا من يهده الله ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمد عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله بمجنون وإن لك لأجرا غير ممنون
وإنك لعلى خلق عظيم فستبصر ويبصرون بأيكم المفتون إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين فلا تطع المكذبين ودوا لو تدهن فيدهنون ولا تطع كل حلاف مهين هماز مشاء بنميم مناع للخير معتد أثيم عتل بعد ذلك زنيم أن كان ذا مال وبنين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم عباد نسيم عباد نسیم سر کو جھکا کے چل باد نسیم باد نسیم ٹھنڈیاں میٹھیاں ہواواں تے فضاواں انج تسی تخیلات اندر لے آو عباد نسیم سر کو جھکا کے چل یہ ادب کی جا ہے ذرا سنبھل جہاں عظمتیں ہیں جھکی ہوئی یہ انہی کا پاک دیار ہے جہاں سطوتیں ہیں حمیدہ سر جہاں سطوتیں ہیں حمیدہ سر جہاں رفعتیں ہیں شکستہ پا جہاں جبرائیل ہے دم بخود یہ میرے نبی کا وقار ہے اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثناء اللہ وحدہ لا شریک اللہ جل شانہ جل جلالہ واسطے درود و سلام امام کائنات امام الہدا امام الانبیاء فخر انسانیت محسن اعدا میرے اور تمہارے پیارے پیغمبر پیر و مرشد رہبر و رہنما سیدنا کریم جناب احمد مجتبی سیدنا کریم جناب محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ واصحابہ وصحبہ وسلم واسطے میرے عزیز پیارے پیارے بھائیوں ساتھیوں دیوقار بزرگوں قابل صد احترام میری روحانی
آؤ معززات بہنوں, عزیز چھوٹے چھوٹے پیارے پیارے بھائی بہن, چھوٹے چھوٹے پیارے پیارے بچے برخوردار ماشاءاللہ تشریف فرما سارے, اللہ پاک سارے دا آنا اس ساڑی محفل نو مجلس نو اس فرض دی ادائیگی نو اس حاضری نو اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رفیعہ اندر مقبول و منظور فرمائے, اور جو کچھ ایدے اندر پڑھیا پڑھایا جائے سنیا سنایا جائے اللہ سونا او دے تے عمل دی وی توفیق عطا فرما دے, کیونکہ ویر سہنیا میرے پیارے میرے ذرا بات توجہ نال سماعت فرمانی ہے کہ عمل تو بغیر تے کچھ بھی نہیں, خدا دی قسم سارے فیس بک تے پورا فیس بک سوشل میڈیا جتنے بھی سوشل اکاؤنٹس نے اوتھے سارے تے انج لگدا جے میں اسلامی انقلاب دا سیلاب آ گیا, تے جے میں مسجد اندر آ کے ویکھنا تے بندے او ہی چار, او پرانا بابا نمازی او مسجد اندر موجود ہے, او پرانے حاجی صاحب مسجد اندر موجود نے, او دو بندے چار بندے بیچارے نماز پڑھن والے, نبی علیہ الصلوۃ والسلام دا آخری فرمان نماز نماز نماز, او لوگوں نماز نماز خیال کریا جے, میرے تواڈے کولوں سی سارے دی رل ملا کے گل کرنے ہیں, کسے دی ذات نو تانا نہیں کسے نو ہٹ نہیں, اے نہ کچھ سمجھے کہ یار خبرے سانو نماز دے بارے چاک دیتا, بالعموم پوری قوم دی بات کر رہے ہیں کہ ساری قوم اسی دوسرے تیسرے معاملات اندر لوگاں دی املاک نو نقصان دینا پہنچانا, دکاناں نو جلا دینا اور جلاؤ گھراؤ, ایسا نو کام سارے بڑے چنگے لگدے نے, لیکن جے انہاں نو آکھ دیتا جاوے یار حیا علی الصلاح حیا علی الفلاح, او چل تو ایڈا مولوی پرا ہو گئے راہ ناپ چل شابر تو بڑا مولوی حیا علی الصلاح حیا علی الفلاح, اللہ بلاندے پے نے سانو بھی سمجھ آندی پئی ہے مولوی صاحب, تو تانوں زیادہ سمجھ نہیں پیارے, اے چھوٹیاں چھوٹیاں باتاں نے میرے تیرے عمل دی جڑ کٹ کے رکھ دی, عمل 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 میں بات عمل دی کر رہے اساں, اللہ سارے نو عمل دی توفیق عطا فرمائے, اللہ اکبر کبیرہ. میرے کول ٹائم انتہائی مختصر ہے, میں انتہائی مختصر وقت اندر بڑے منفرد مطالعے دے نال انشاءاللہ گستاخ رسول دے بارے وچ گفتگو کراں گا کہ گستاخ رسول کون, گستاخ رسول دے بارے وچ مسلماناں دا موقف, گستاخ رسول دے بارے وچ نبی مکرم نبی مجسم صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا موقف, میرے نبی دے صحابہ دا موقف, ایتھے کچھ چند طبقے سانو رل کے پئے ہوئے, نبی پاک پہ تو ایک عورت کوڑا پھینکتی تھی, میں دو تین دن ہو گئے یہی بات بار بار ویکھ رہے ہیں, وہ جڑے لبرل سیکولر قسم دے لوگ جویں مولا والیاں نے چند گلاں لب لیاں نا جی, مولا والی روایت بھی سانو مل گئی تے اسی مولا ہی کہنا ہے, تسی بھی مولا آکھو, ایک خاص قسم دا طبقہ, اللہ معاف فرمائے اللہ معاف فرمائے, ایک خاص قسم دے طبقے نو ایک گل لبھی کہ وہ بڑھیا عورت تھی وہ کوڑا پھینکتی تھی سرکار پہ, تو سرکار نے تو اس کو کچھ بھی نہیں کہا, وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ, آپ کیسی بات کرتے ہیں, کچھ خاص قسم کے لوگ, ایک خاص قسم کا لاہوری طبقہ ہے جس نے یہ بات پھیلائی مسلمانوں میں کہ نبی پاک نے تو زندگی میں کبھی کسی کو کچھ کہنے کا حکم ہی نہیں دیا, آئیں ذرا اللہ پاک کا قرآن پڑھیں, نبی تو نبی ہیں, جب نبی کی بات پہ نبی کی ذات پہ حرف آتا ہے میرا اللہ آسمانوں سے اس کا جواب دیتا ہے, ہاں اللہ کا جواب سنیے, نبی علیہ الصلوۃ والسلام, اللہ اکبر کبیرہ, اللہ کے نبی کے بارے میں یہ سارے کافر یہ مشرکین مکہ, اللہ کی قسم جب بھی توحید والے نے توحید کی بات کی ہے نا تو مشرکین نے اس کا گھراؤ ہی کیا, مشرکین نے اس کو جلایا ہی ہے, مشرکین نے اس کو مارا ہی ہے, مشرکین نے اس کے جسم سے یہ جو گوشت ہے اس کو تار تار کر دیا ہے, لیکن جو مسلمان ہے جو موحد ہے وہ اللہ کی توحید رب کا حکا دینے سے کبھی بھی باز نہیں آیا, سننا ذرا, اللہ اکبر, اللہ سبحانہ وتعالی نے میرے نبی علیہ السلام, میرے تیرے پر رحمت پیغمبر علیہ السلام, میرے تیرے محبوب محمد, بس درود پاک دی لڑی نہ ٹٹے, اج درود پاک تے ور ور کے پڑھنا ہے انشاءاللہ, صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم, کروڑوں بار درود و سلام صلی اللہ علیہ وسلم, اللہ تے میری جند جان قربان صلی اللہ علیہ وسلم, میرے ماں باپ فدا کا و ابی و امی یا رسول اللہ, اللہ دے نبی جی میں اپنے ماں پیو نو اپنے بہناں بھائیاں نو اپنے
سارے کنبے قبیلے تے اپنے سارے عزیز داراں تے قرابت داراں نو جتنے اچھے لوگ نے جتنے چنگے لوگ نے نا اللہ اکبر اللہ علم ہے جناب محمد دی حرمت تے عزت تے عظمت تو قربان کر دیا تے حق ادا نہیں ہو سکدا صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی دی جدوں انہاں نے ہجوم کیتی ہے نا میرے نبی دی شان اندر گستاخیاں کیتیاں نے نا اللہ دے نبی نے ستایا گیا میرے نبی دی ذات تے حملے کیتے گئے میرے نبی دی بات تے حملے کیتے گئے میرے نبی دیاں زواج تے حملے ہوئے میرے نبی جی دیاں بنات تے حملے ہوئے میرے نبی علیہ السلام دے اصحاب تے حملے ہوئے اللہ اکبر کدھر آندے نے مجنون چنگا بھلا بندہ ہوئے انہوں آکھنا تو پاگل ہو گیا ہر بندہ آکھنا تو پاگل ہو گیا اس بندے دی کی کیفیت ہوئے گی نا لیکن اتنے آمینہ دلال سن عرب سے دلارے سن میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم جدو مجنون آکھے آئے اللہ فرمایا نا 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 لوگو جو کچھ بھی آکھ لیندے آکھ لیندے میرے نبی دی ذات دے بارے اندر گل کیتی میں اللہ نو غصہ آ گیا اے نا ہن گندیاں گلاں مجنون کرنے والے میرے نبی دی شاتمیت کرنے والے گستاخیاں کرنے والے اللہ فرمایا میں محبوبہ کا دے واسطے انا میں آپ قرآن اندر انہاں دا جواب دیاں گا قیامت تک آن والے مسلمان سن دے رہن گے نا انہاں دے ایمان ودھ دے رہن گے جیڑے شاتم رسول نے نا جیڑے گستاخان رسول نے نا انہاں دیاں گردنا تے تلواراں چل دیاں رہن گیاں انشاءاللہ اللہ اکبر اللہ نے جواب دیتا ہے نا فرمایا نون والقلم وما یسطرون اللہ نے قسمہ تو گل چکی ہے نا اللہ فرمایا منو قسم ہے نا قلم دی قسم سترہ لکھیوں جانے والیاں سترہ دی قسم ہے نا ما انتا ما انتا بن ربک بمجنون وإن لك لأجرا غير ممنون ایتے گندیاں گلاں کرنے والے ایتے زبان درازیاں کرنے والے محبوبا نہیں نہیں تسی کون وإن لك لعلا لعلا خلق عظيم تہانو بلند اخلاق دا مالک بنایا ہے اسی تہانو وڈے تے اعلی اخلاق نال مالا مال فرمایا اے نا اللہ اکبر اللہ میرے محبوب علیہ السلام دے بارے اندر انہاں دی خجوب تے شان دے بارے اندر گستاخی دا جواب اللہ نے نا گندیاں لوگاں نو جا کر کے سورۃ قلم دا 29ویں پارے دی دوسری سورۃ اے نا ترجمہ تو پڑھ لوی ایمان ودھدا چلا جائے گا اللہ سبحانہ و تعالی نے پورے 8 مقام اندر انہاں نو رسوا کر کے رکھ دیتا ہے نا اللہ نے انہاں نو ذلیل کر کے رکھ دیتا ہے نا اللہ لالا کدھر اللہ فرماتے نے فَسَتُبْصِرُ وَيُبْصِرُونَ بِأَيِّكُمْ الْمَفْتُونُ إِنَّ رَبَّكَ هُوَ أَعْلَمُ بِمَنْ ضَلَّ عَن سَبِيلِهِ وَهُوَ أَعْلَمُ بِالْمُهْتَدِينَ فَلَا تُطِعِ الْمُكَذِّبِينَ وَدُّوا لَوْ تُدْهِنُ فَيُدْهِنُهُنَّ وَلَا تُطِعْ كُلَّ حَلَّافٍ مَّهِينٍ هَمَّازٍ مَّشَّاءٍ بِنَمِيمٍ مَّنَّاعٍ للخير معتد أثيم عتل بعد ذلك زنيم كدر كاش اے مسلمان میں نو تینو قرآن دا ترجمہ آ رہا ہوندا نا اللہ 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 بہت سارے ساتھی بیٹھے نے جڑے ترجمہ کلاسز اٹینڈ کر دے انہاں پتہ لگ گیا گل کتھے پہنچ گئی اللہ اکبر اللہ اللہ فرمایا کلا اے زنیم نہیں ان کا نظام مالک و بنین
توجہ فرما ذرا، اللہ نے انہاں نوں گندیاں القاباں نال یاد فرماندیاں فرماندیاں، گندیاں القاباں دے نال پکاردیاں پکاردیاں انہاں گستاخاں نے رسول نوں، اللہ نے فرمایا لمبا ترجمہ میرا سارا وقت ترجمے تے ہی لگ جائے گا، نہ جا کر کے پڑھ لواں آخری آیت، آخری آیت دا ترجمہ اکو لفظ دا ترجمہ بیان کراں گا، سمجھ آ جائے گی اللہ نے انہاں گستاخاں نوں کن نامہ دے نال یاد کیتا ہے۔ اللہ فرمایا زنیم، زنیم کنو آکھدے نے؟ ولدے حرام نو زنیم آکھدے نے، ولدے حرام نو زنیم آکھدے نے۔ پنجابی اندر زنیم کنو آکھدے نے؟ زنیم عربی دا لفظ حرام دا، اللہ فرمایا تے حرام دے نے، اے تے حرام، اے تے ولدے حرام نے یا بدنام تے گندے ہی نے نے، جاؤ قرآن دیاں تفسیراں اٹھاؤ، ہاں ہاں قرآن دیاں تفسیراں اٹھاؤ، جڑے نبی دے بارے اندر بولن والے بھونکنے والے، اللہ نے انہاں دیاں زباناں نو انج تالے لگوائے نے نا، اللہ فرمایا عتلم بعد ذالک زنیم، اے جڑے نے نا ایک گندے القاباں دے نال میرے محمد رسول اللہ دے بارے اندر گل کرنے والے، اے تے ہنی حرام دے نے نا، اے تے گل دے حرام نے نا، اللہ اکبر اللہ اللہ، آ ذرا توجہ تے فرماندا جا ذرا، میں اللہ دا قران پڑھ کے جھڑیاں لاندا جا رہا نا، اللہ اکبر اللہ اللہ، گستاخ رسول گستاخ رسول، کچھ لوگ آکھدے نے نا جی ویکھو نا جی تسی کہو جیاں باتاں کردے ہو، اللہ اکبر اللہ اللہ، اللہ دے نبی نے تے اپنی زندگی دے اندر، اپنی زندگی دے اندر انہاں نوں معاف بھی فرمایا ہے نا، بڑیاں دیاں گردناں نوں چھوڑنے دا وی حکم ارشاد فرمایا، سندیاں جانا ذرا، حضور نے اپنی زندگی دے اندر ہی گردناں نوں کٹن دا وی حکم ارشاد فرمایا ہے نا، ایک عورت امام ابن قیم رحمہ اللہ، ابن تیمیہ رحمہ اللہ، ابن قیم رحمہ اللہ اپنی کتاباں دے اندر لکھ دینے نا، ایک عورت صحیح حدیث پاک نا، اور بھی مختلف کتبیا حدیث دے اندر روایت موجود ہے نا، اللہ دے نبی دی ایک عورت ہے نا، وہ عورت میرے نبی دی شان اندر گستاخیاں کر دیئے، میاں صاحب ذرا توجہ فرما دیا جانا، میرے نبی نو برا بھلا آکھ دیئے نا، میرے نبی دی شان اندر گستاخیاں کر دیئے نا، اللہ دے نبی نے فرمایا کون جو میرے دشمن کی خبر لے گا، اللہ اکبر، او مرد کلندر کھڑے ہوئے، مرد مجاہد اسلام دے عظیم جرنیل، جنہوں نے کہا، جنہوں نے فرمایا تھا او جہاد سے ڈرنے والو، او جہاد سے منہ موڑنے والو، جہاد سے ڈرنے والو، اگر جنگ میں موت آتی، میدان جنگ میں موت آتی تو خالد کبھی بستر پہ نہ مرتا، خالد بن ولید کھڑے ہوں دے لینا، عرض کرتے ہیں یا رسول اللہ، میں تے او ویلا جدو میں مسلمانہ دے ہو دے میدان اندر جدو معاملہ، میں تے او وہ چیز دا نبیڑا نبیڑ رہے آنا، اللہ دے نبی جی حکم حکم یا رسول اللہ، لبیک ایسی لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، اللہ دے رسول میں حاضر حاضر نا، اللہ اکبر، حضرت خالد بن ولید جان دینے نا، جا کر ادا سر تن تو جدا کر دین دین، ایک اور عورت ہے نا مدینے دے اندر بھی پاک دی شان اندر گستاخیاں کر دیئے نا، گستاخیاں کر دیئے، حضور دی گستاخی کر دیئے، اینو مار دیتا گیا ہے، اللہ دے نبی نے فرمایا اے دا خون حدر ہے، اے دا خون رائے گا ہو گیا، اے دا خون ضائع ہو گیا، ایک اور حوالہ دیندا جاواں، نبی علیہ الصلوۃ والسلام دے نیاب دوران تعلیم سٹوڈنٹس ہاں جدوں میں اودوں جامعہ محمدیہ دے اندر تقریبا 5 تو 6 حدیث دیاں کتاباں دے اندر روایت میں آپ پڑھی ہے نا، اللہ اکبر اللہ اللہ، ایک صحابی رسول نے اکھاں تو نبی نے نا انہاں دی رفیقہ حیات بول ذرا، رفیقہ حیات کیوں بول دینے بیوی نو وائف نو، رفیقہ حیات جتی والا کنسپٹ نہیں، رفیقہ حیات، اللہ اکبر اللہ اللہ، رفیقہ حیات
کم پڑے چنگے کر دیئے او دی خدمت کر دیئے او دے مال دی حفاظت کر دیئے او دے بیٹیاں دی اچھی پرورش کر دیئے صحابی رسول کہندے نے اللہ دے رسول ہیریاں ورگے دو پتر وی نے او دے چ ہیریاں ورگے حدیث پاک دے لفظ نے موتیوں جیسے ہیروں جیسے ہیریاں ورگے میرے پتر وی نے او دے چ میری اولاد وی نا اللہ خلا اللہ ہوندا کی اے جدوں شام نو گھراں دے نے نا اے عورت اکو برا کم کر دیئے جناب رسول اللہ دے بارے اندر غلط غلط جملے بول دیئے نا غلط باتاں کر دیئے اللہ اکبر صحابی رسول نو سمجھان دے نے نا اکھو نبی نے نظر نہیں آندا اینو سمجھان دے نے اللہ دیئے بندیئے انج نہ کر انج نہ کیتا کر تو غلط کر رہی ہے نا تو میرے آقا دی شان اندر جدوں اے خوجے جملے بول لیے نا میرے کولوں برداشت نہیں ہوندا میں برداشت نہیں کر سکدا انج نہ کیتا کر لیکن اپنی بات تیڑی رہی ہے نا اپنی غلطی پکی ہوئی رہی ہے نا اس صحابی رسول کہندے نے اللہ دے رسول اللہ اکبر اللہ اللہ ہوندا انج نہ صبح صبح ایک عورت قتل ہو گئی اللہ دے نبی صحابہ کولوں پوچھیا کون اے دا قاتل کوئی نہ اٹھے میرے نبی قسم دے کے مسجد نبی اندر فرمایا جڑا بندہ بھی ہے کھڑا ہو جاوے میں تے عرشاں تو جبریل آیا لو گل کدھروں آندی ہے اللہ کولوں آندی ہے عرشاں تو جبریل آیا کہ آیا گل دسو ذرا نبی نے صحابی او بعد ادھا واقعہ میں پہلے بیان کرتا نا اوتھوں اٹھتے نے تے صفہ پھلانگ دیا ہویا اے دی حدیث پاک دے لفظ نے نا ایویں موڈیاں تو ڈب دیا ہویا گردیاں پھسلدیاں پھسلاندیاں کمب دیا ہویا اللہ دے رسول دی خدمت اندر حاضر ہوئے حاضر ہو کے عرض کرتے نے یا رسول اللہ اللہ دے رسول جی جنوں تسی لب رہے ہو میں آنا او مرن والی میری بیوی ہے مارنے والا میں آنا حضور میں انو بڑا سمجھاندا اونوں بڑا سمجھاندا او دی گل سمجھ اندر نہ آندی اللہ دے نبی جی او بیوی ایک پاسے ہیریاں تے موتیاں ورگے پتر ایک پاسے لیکن اللہ دے رسول مینوں پتہ ہے نہیں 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 لا یؤمن احدکم حتا اکون احب الیہ من والدی و ولدی والناس اجمعین مینو پتا ہے پورے جگ نال سب نال تہاڈے نال پیار بہتا کرنا پئے گا نا بیوی بچیاں دے نال مال و متاع دے نال بہناں تے بھائیاں دے نال سارے جگ نال سب تو زیادہ پیار حضور تہاڈے نال محبت تہاڈے نال نا بس اللہ دے نبی جی میں بھالا اٹھایا گئے نا بھالا اٹھا کر کے سرانے تلے رکھ لے آئے نا رات دی راتوں گزری گئے نا انہیں پھر پڑ پڑائی حضور تہاڈی شان اندر گستاخیاں کیتیاں اے وی سو گئی میں وی سو گیا نا میں چپ کر کے نبی نا بندہ وار نہیں کر سکتا اللہ دے رسول پلان بنایا ہویا سبحان اللہ کہہ دا پورا پلان بنایا ہویا پوری پلان دے نال یا رسول اللہ میں اپنا بھالا نکال آیا نا ودی ناف تے رکھ کر کے سارا زور تے پا دیتا لیٹے ہوئے نے نال بھالا کڈیا جگہ ناپی ناف دے اوپر رکھیا تے پورا زور ہی دے اوپر پا دیتا اپنی رفیق ہے حیا مدینہ شریف دا واقعہ اللہ اکبر کبیرہ صحابی رسول اتنی بات کر دین اللہ دے نبی نے فرمایا میرے میٹھے میرے پیارے چھاتی نہ لگ ذرا سینے نہ لگ او پیارے آ پریشان نہیں ہونا اے دا خون تیری بیوی دا خون رائے گا ہے خون ضائع ہو گیا پچھلے تیرے کول قصاص نہیں لے سکدے خون ضائع ہو گیا اللہ اکبر بات سمجھ رہے ہو ایک ہی بات ہمیں سکھائی جاتی ہے پڑھائی جاتی ہے وہ جو کوڑا پھینکتی تھی وہ آپ تو اتنے رحمت للعالمین تھے آپ نے تو کبھی کسی کے قتل کا پروانہ جاری نہیں فرمایا اللہ اکبر اللہ اللہ جی ذرا توجہ فرما دیاں جانا ذرا میرے محبوب علیہ السلام اللہ نے بیٹے بھی عطا فرمائے نے نا لیکن بیٹے اللہ نے زندگی دے اندر اپنے کول بلا لے اللہ اکبر اے دی وجہ کی ہے نا وجہ اے نا کہ کل نو کوئی ایسا بندہ اے نا کہ محمد ورگا ایک اور حدیث پاک پڑھی ہے میں آپ شیخ صاحب ایک اور حدیث پاک یقین جانے آجے اللہ دے نبی نے فرمایا کہ میرے صحابہ میرے بعد کوئی نبی نہیں اگر میرا بیٹا ابراہیم ہوندا تے نبی ہوندا
پر ہونا ہی نہیں سی اللہ پاک دی میت انج نہیں سی اللہ پاک مشیت نہیں سی چاہندے ہی نہیں سن اللہ سونا اللہ اکبر اللہ اللہ جی ذرا توجہ فرمادیاں جانا ابراہیم میرے نبی دے بیٹے نے نا انہاں دی وفات دا وقت قریب آیا سی نا اللہ اکبر میرے نبی دے ہتھاں دے اوتے نے نا میرے نبی نے پورا معاشرہ پورے معاشرے نو او طریقہ کار تے او کم بتلائے نے نا جے دے نال معاشرے دے اندر امان آ سکدا اے اسی ایک چیز پڑھنے ہیں ایک چیز لینے سارا فوکس دھیان نظر ساری ہو دیتی باقی سارا کچھ جائے خیر نہیں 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 ہر ہر پہلو میرے نبی نے بچیاں نال پیار کیتا تے بڑائی کیتا محبت فرمائی تے بڑی زیادہ فرمائی اللہ اکبر میرے نبی نو جدو پیغام آیا گئے نا میرے نبی آئے آ کر کے اپنے بیٹے نو ہاتھاں تے اٹھا لے آئے نا میرے نبی ادے نال گل کرنا چاہندے نے پیار والیاں باتاں کرنا چاہندے نے نا 18 مہینے دے لگ بھگ عمر سیدنا ابراہیم علیہ السلام دی میرے نبی انج کر کے اپنے بیٹے ابراہیم نو انج کر کے ہاتھاں تے اٹھایا اے نا میرے نبی پیار نال لاڈ نال جنے باپ دے باپ دی ادھروں پوری محبت جوش مار رہی ہوندی اے میرے نبی گل کرنا چاہندے نے نا لیکن وسکی لئی دم رخصت ہو جاندے نے میرے نبی دی اکھاں چوں آنسو تے ستارہ نال ایویں نخراں دی شکل اندر آنسو چلنا شروع ہوئے صحابہ عرض کردے نے یا رسول اللہ اے صحابہ ہی سن اللہ دی قسم حضور مسکران دے تے مسکران لگ جاندے میرے نبی غمگین ہوندے تے انہاں دیاں چیخاں نکل جاندیاں صحابہ عرض کردے نے یا رسول اللہ اللہ دے رسول جی حضور پریشان کیوں ہوندے ہو سانو تے فرماندے ہو کہ رونا نہیں چاہیدا بین نہیں کرنے چاہیدے آہو زاریاں نہیں کرنیاں چاہیدیاں اللہ دے نبی جی خود تے روی جا رہے ہو میرے نبی نے فرمایا میرے صحابہ اے جڑے اکھاں دا رونا گینا اے تے رب دی رحمت جڑی انہیں اپنے بندیاں دے دلاں اندر پیدا فرمائی اے رب دی رحمت جڑی اکھاں بنو ٹپک پیندی ہے ہاں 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 ایتھے مسئلہ اگلا وی سمجھاندا جاواں میرے نبی دے گھر دے اندر میرے نبی جی دیاں ازواج موجود نے میرے نبی جی دیاں بنات موجود نے نا میرے نبی دے نام لان والے اصحاب موجود نے نا اہل بیت موجود نے نا کسے نے اپنے منہ تے تھپڑ نہیں مارے کسے نے اپنیاں چوڑیاں نہیں بھلیاں کسے نے اپنا گریبان چاک نہیں کیتا کیونکہ انہاں نوں پتہ سی نا اللہ دے نبی نے فرمایا لیس من اللہ ملت مل خدودا وشق الجیوبا ودعا بدغ والجاہلیہ حضور دا فرمان انہاں نوں چنگی طرح یاد سی کہ مصیبت دے وقت گریبان پھاڑنا نہیں مصیبت دے وقت منہ تے تماچے مارنے نہیں مصیبت دے وقت اپنے آپ تو باہر ہو جانا تے مردے نال تے رب نال ایسیاں ایسیاں گلاں کرنیاں جنہاں دا توکی نہیں بندا ودا بدا ول جاہلیہ دی منہ پہلے سمجھ نہیں سی آئی میں لوکلاں دے علاقے دے اندر گیا ایک فوکی لوکلاں دے علاقے اندر گیا تے منوں جا کے پھر سمجھ آئی ودا بدا ول جاہلیہ کی اے وے تو ٹر گیا تے تو ہوندا تے آ کردا تے تو نہ او ساری مردے دے نال گفتگو چل رہی ہے ہر بندہ 15 منٹ دا مردے نوں لیکچر دے کے جا رہے اللہ معاف کر پھر مینوں سمجھ آیا اوے تے کہ اے او آوازاں نے جاہلیت دیاں آوازاں اے چیز اک مرے تے بیٹھ کرنا بیٹھ کر کے ودا بدا ول جاہلیہ کس فرمایا لال نے فرمایا اس کر کے میرے نبی دی اکھاں چ آنسو آندے نے نا لیکن جڑے اپنے نے اوتے غمگین ہوندے نے جڑے اپنے نے اوتے پریشان ہوندے نے نا جڑے پرائے نے جڑے دوسرے نے جڑے دوسریاں دے خواری نے انہاں نوں گل کرن دا موقع ملدا وی نا آندے نے جی گل ہی بن گئی ہے نا معاملہ ہی ہن کسے پاسے لگیا کی گل ہو گئی ہے نا اللہ اکبر کہندے نے ہن تے جڑی نہیں رہی تے کلا ہی ختم ہو گیا ہن تے کلا ہی نہیں لگنا او تیاں نال کادیاں بہاراں ہوندیاں نے ہن تے جڑ مک گئی ہے نسل ختم ہو گئی ہے اللہ اکبر اللہ فرمایا محبوبہ پریشان نہیں ہونا اسی تانو قران اندر اللہ فرمایا ان اللہ اعطینا کالکوثر فصل لربك وانحر ان شانئك هو الابتر نہیں تسی نہیں سونے ہو تسی نہیں
ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਤੇ ਬਾਕੀਆਤ ਹੀ ਬਾਕੀਆਤ ਨੇ ਨਾ ਸਾਲਿਹਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਬਾਕੀ ਨੇ ਉਹ ਤੇ ਕਿਧਰੇ ਖਤਮ ਨਹੀਂ ਹੋਣ ਵਾਲੀਆਂ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਜੀ ਇਹ ਗੱਲਾਂ ਕਰਨੇ ਵਾਲੇ ਇਹ ਬਾਤਾਂ ਕਰਨੇ ਵਾਲੇ ਅਸਲ ਤੇ ਦੁਮ ਕੱਟੇ ਤੇ ਜੜ ਕੱਟੇ ਤੇ ਗੰ ਇਹ ਨਸਲ ਜਿਤਨਾ ਵੀ ਖਤਮ ਹੋ ਗਈ ਏ ਉਹ ਇਹੋ ਲੋਕ ਨੇ ਨਸਲਾਂ ਮੁੱਕ ਗਈਆਂ ਨੇ ਇਹ ਲੋਕ ਨੇ ਤੁਹਾਡੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਅੰਦਰ ਤੇ ਆਸਮਾਨ ਤੋਂ ਆਵਾਜ਼ਾਂ ਆਉਂਦੀਆਂ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਆਉਂਦੀਆਂ ਪੂਰੀ ਰੁਵੇ ਜ਼ਮੀਨ ਦਾ ਚੱਕਰ ਲਗਾ ਮਸ਼ਰਕ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਸ੍ਰੀ ਲੰਕਾ ਤੋਂ ਅਜ਼ਾਨ ਤੁਰੇਗੀ ਤੈਨੂੰ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਘੁਮਾਏਗੀ ਹਰ ਟਾਈਮ ਅਜ਼ਾਨ ਹੀ ਹੋਵੇ ਹਰ ਵਕਤ ਅਸ਼ਹਦੁ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾਹ ਅਸ਼ਹਦੁ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾਹ ਹਰ ਵਕਤ ਤੈਨੂੰ ਇਹ ਸਦਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਜ਼ਰ ਆਏਗੀ ਸ੍ਰੀ ਲੰਕਾ ਤੋਂ ਅਜ਼ਾਨ ਦਾ ਕੋਈ ਐਸਾ ਟਾਈਮ ਨਹੀਂ ਕਿ ਅਜ਼ਾਨ ਬੰਦ ਹੋ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੇ ਅਜ਼ਾਨ 24 ਘੰਟੇ ਤਹਿਕੀਕ ਮੌਜੂਦ ਹੈ 24 ਘੰਟੇ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਬੁਲੰਦ ਹੋ ਰਹੀਆਂ ਕਾਨੂੰਨ ਯਾਦ ਆ ਗਿਆ ਕੋਈ ਕਾਲਾ ਕਾਨੂੰਨ ਕਹਿਣ ਲੱਗ ਗਿਆ ਕੋਈ ਗੰਦਾ ਕਾਨੂੰਨ ਕਹਿਣ ਲੱਗ ਗਿਆ ਕੋਈ ਫਲਾਂ ਬਾਤ ਕਰਨ ਲੱਗ ਗਿਆ ਉਹ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਵੀ ਐਸੇ ਸਨ ਮੇਰੇ ਤੇਰੇ ਪੁਰਰਹਿਮਤ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਮੇਰੇ ਤੇਰੇ ਮਹਬੂਬ ਮੁਹੰਮਦ ਪਿਆਰਾ ਜੇ ਜਦ ਕੋਈ ਮੂੰਹ ਖਲਾਵੇ ਇੱਕ ਲਬ ਦੂਜੇ ਲਬ ਦੇ ਤਾਈ ਉਹ ਗੁੱਟ ਗੁੱਟ ਜਫੀਆਂ ਪਾਵੇ ਜੇ ਨਹੀਂ ਇਤਬਾਰ ਮੁਹੰਮਦ ਆਖੇ ਤੇ ਅਜ਼ਮਾਵੇ ਤੇ ਸਿਫਤ ਨਾ ਕੀਤੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੇ ਸਿਫਤ ਨਾ ਕੀਤੀ ਜਾਵੇ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਤਹ ਮੱਕਾ ਹੋਇਆ ਮੱਕਾ ਫਤਹ ਹੋ ਗਿਆ ਇਹਨਾਂ ਓ ਮੱਕੇ ਦੇ ਸਾਰੇ ਗੁਸਤਾਖ ਐਸੇ ਵੀ ਗੁਸਤਾਖ ਨੇ ਨਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਮੁਆਫ਼ ਕਰ ਦਿੱਤਾ ਇੱਕ ਆਇਆ ਉਹਨੇ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦੇ ਘਰ ਅੰਦਰ ਪਨਾਹ ਲੈ ਲਈ ਕਿਸੇ ਨੇ ਕਿਸੇ ਕੋਲ ਪਨਾਹ ਲੈ ਲਈ ਇਕਰਮਾ ਅਬੂ ਜਾਹਲ ਦਾ ਪੁੱਤਰ ਬਾਹਰ ਭੱਜ ਗਿਆ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਕੇ ਆ ਗਿਆ ਇਹਨਾਂ ਇਹ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਗੁਸਤਾਖ ਇਹਨਾਂ ਦੇ ਕਤਲ ਦੇ ਪਰਵਾਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਜਾਰੀ ਫਰਮਾ ਛੋੜੇ ਸਨ ਸੁਣ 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 ਗੁੜੀਆ ਪੇ ਕੂੜਾ ਫੈਂਕਨੇ ਵਾਲੇ ਭਾਈ ਉਹ ਬਾਤ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਪੇ ਹੈ ਇਹ ਵੀ ਬਾਤ ਮੈਂ ਆਗੇ ਮਸਲਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਖਰ ਤੇ ਸਮਝਾ ਕੇ ਜਾਊਂਗਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਜਤੂਮੂਹੁਮ ਕਤਲਤੂਮੂਹੁਮ ਤਹਤਾ ਸਤਾਰਿਲ ਕਾਬਾ ਬੜੀ ਬਾਤ ਕਰਦੇ ਹੋ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਫਰਮਾਨ ਸੀ ਫਤਹ ਮੱਕਾ ਦੇ ਮੌਕੇ ਤੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇੱਥੇ ਜੰਗ ਹਰਾਮ ਹੈ ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਦਿਲ ਦਾ ਖਾਸ ਹਿੱਸਾ ਦੇ ਛੋੜਿਆ ਮੇਰੇ ਤੇ ਹਲਾਲ ਕਰ ਦਿੱਤੀ ਗਈ ਸਹੀ ਹਦੀਸ ਮੌਜੂਦ ਨੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਪੁਰਰਹਿਮਤ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਫੜ ਲਓ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਤਲ ਕਰ ਦਿਓ ਚਾਹੇ ਤੁਹਾਨੂੰ ਕਾਬੇ ਦੇ ਗੁਲਾਫ ਅੰਦਰ ਲਿਪਟੇ ਹੋਏ ਕਿਉਂ ਨਾ ਮਿਲਣ ਅਗਰ ਇਹ ਪਨਾਹ ਲੇਤੀ ਹੈ ਨਾ ਬੈਤੁੱਲਾ ਕੇ ਗੁਲਾਫ ਕੀ ਆਜ ਹਲਾਲ ਹੈ ਇਨਕੋ ਉਧਰ ਸੇ ਨਿਕਾਲੋ ਇਨਕੀ ਗਰਦਨੇ ਉਡਾਓ ਯੇ ਗੁਸਤਾਖੋ ਕੀ ਗਰਦਨੇ ਉਡਾਓ ਮੇਰੇ ਆਕਾ ਕਾ ਫਰਮਾਨ ਅਗਰ ਬਾਤ ਗਲਤ ਹੋ ਤੋ ਗਰਦਨ ਕਟਵਾਨੇ ਕੇ ਲੀਏ ਜਾਓ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਮੇਰੇ ਆਕਾ ਕਾ ਫਰਮਾਨ ਹੈ ਆਗੇ ਇੱਕ ਹਦੀਸ ਪਾਕ ਕੋਟ ਕਰਤਾ ਚਲਤਾ ਹੂੰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਇਬਨ ਖਤਲ ਸ਼ਾਇਰ ਅਕਸਰ ਬੰਦੇ ਸਮਝ ਗਏ ਇਬਨ ਖਤਲ ਇੱਕ ਸ਼ਾਇਰ ਹੈ ਨਾ ਇਬਨ ਖਤਲ ਇੱਕ ਸ਼ਾਇਰ ਬਹੁਤ ਬੜੇ ਯਾਨੀ ਸ਼ੇਰ ਕਹਿਣੇ ਵਾਲਾ ਪਹਿਲੇ ਇਸਲਾਮ ਅੰਦਰ ਆਇਆ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਜਾਂਦੇ ਹੈ ਨਾ ਫਿਰ ਮੁਰਤਦ ਹੋ ਗਿਆ ਮੁਰਤਦ ਹੋ ਕਰਕੇ ਮੱਕੇ ਚਲਾ ਜਾਂਦਾ ਹੈ ਨਾ ਫਤਹ ਮੱਕਾ ਦਾ ਮੌਕਾ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦਾ ਫਰਮਾਨ ਮੌਲਾਨਾ حضرت شیخ الحدیث جناب ابو ہریرہ ਤੁਸੀਂ ਕਹੋਗੇ ਮੌਲਵੀ ਦਾ ਕੰਮ ਹਦੀਸਾਂ ਹੀ ਪੜ੍ਹਨੀਆਂ ਪੜ੍ਹਾਣੀਆਂ ਨੇ ਮੌਲਵੀ ਦਾ ਕੰਮ ਨੂਨ ਵਲ ਕਲਮ ਲਮਾ ਯਸਤਰੂਨ ਉਤਲਿਮ ਬਾਦ ਜ਼ਾਲਿਕਾ ਜ਼ਨੀਮਨ ਤਾਨ ਅਸਾ ਮਾਲੀ ਬਾ ਵਲੀਨ ਤਕ ਬਸ ਦਸ ਮੈਂ ਮੌਲਵੀ ਦਾ ਕੰਮ ਇਤਨਾ ਨਾ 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 ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਸੁਣਿਆ ਜੇ ਜ਼ਰਾ ਹਜ਼ਰਤ ਸ਼ੈਖੁਲ ਹਦੀ ਹਜ਼ਰਤ ਸ਼ੈਖੁਲ ਹਦੀਸ ਜਨਾਬ ਅਬੂ ਹੁਰੈਰਾ
ایک مرتبہ پھر کہہ رضی اللہ تعالی اللہ اکبر حضرت سعید بن حریث اللہ اکبر کبیرہ دوویں مجاہد اس ٹائم حدیث دا سبق بند کر دینے نا اس وقت پڑھائی نو ایک سائڈ تے رکھ دینے نا اس سے پہلے نکلے پتہ چلیا کہ ابن خطل لکیا ہویا بیت اللہ دے غلاف اندر اوتھے جا کر کنو غلاف دے اندروں غلاف اندروں لپٹے ہوئے نو کڈ لے آئے کڈ کر کے اودی گردن اڑا دتی گئی ہے او مرتدہ او مرتدہ تو مرتد نے اسلام قبول کیتا پھر تو اسلام چھوڑ چھڑیا تیرے ورگے مرتد دی تے جڑا نبی دی شان اندر گستاخی کرے ساڈے مولویاں دے ہتھوں انشاءاللہ اے ہوے انشاءاللہ العزیز انشاءاللہ العزیز اللہ اکبر لا اللہ اللہ اکبر کبیرہ توجہ فرماندے ہیں جڑا ایک اور واقعہ سناندا جاواں اللہ اکبر ابو جاہل ابو جاہل یار تسی کہو گے ابو جاہل پوری امت نو ابو جاہل یاد ہے بہت اچھی بات ہے اے دا صحیح نام کی سی ابو الحکم کی نام سی اے دا صحیح او کی ہوندا ہے فیصلہ کرن والے دا وی پیو سی بڑا چوہدری کی سمجھ تسی سمجھ ابو جاہل پتہ نہیں اور جاہل جا بندا سی نا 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 چوہدر دی تے لڑائی سی ساری انہاں کہ چوہدری میرے تو ود کون ہو سکدا بس اے گل نے اونوں اسلام کولوں دور رکھیا اللہ اکبر لا اللہ میرے نبی علیہ السلام بیت اللہ دے اندر میرے نبی ہجے تک لا الہ الا اللہ دی صداواں دا حکم ہے میرے نبی جا کر کے نماز پڑھتے ہیں بیت اللہ شریف اندر اسلام نو آئے نو دیر کتنی ہوئی تھوڑی جی دیر ہوئی ہے نا میرے نبی نماز پڑھ رہے نے مختصر بیان کردا جاواں ادھروں اینا ظالماں نے جتنے بھی بندے بیت اللہ دے اندر سے نا اینا سارے نے اوجری منگوائی گندی اونٹ دی اوجری میرے آقا دی گردن مبارک تے ڈال دتی ہے اونٹ دی اوجری وزن زیادہ میرے نبی کولو سر سجدے نہیں اٹھایا جا رہا سبحان ربی الاعلا سبحان ربی الاعلا سبحان ربی الاعلا سبحان ربی الاعلا میرے نبی اودیاں تسبیحات اودیاں کبریائیاں بلند کردیاں ہویاں حضرت فاطمہ نے ابن مسعود دستے نے جلدی نال آئیاں حضرت فاطمہ آ کر کے بی بی باپ دامنا بی بی جی سیدہ فاطمہ آئیاں آ کر کے اونٹ دی اوجری نو حضرت عبداللہ نے بھی ہاتھ لوایا کچ کر کے پرا ماریا گیا اس سے ولی ہاتھ اٹھا لینی عرشان دی طرف نام لیندیاں نے بی بی فاطمہ نہ تیاں نو نہ باپاں نو ستایا کر کدی تیاں دی حال لگ گئی نہ اللہ دی قسم تے جنازے نکل جان گے اللہ اکبر اللہ اللہ حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا انج کر کے ہاتھ اٹھاندیاں نے بابا جان اتحیات دی شکل اندر تشبہ دی شکل اندر بیٹھے ہوئے نے حضرت فاطمہ نام لیندیاں نے اللہ سنیا ابو جاہل اللہ عتبہ ہے اللہ شہبہ ہے اللہ فلا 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 اللہ جننے بھی نے انہاں ساریاں نو گن لے اللہ انہ سارے گستاخاں نو ابا جی دی گستاخی کرنے والیاں نو اللہ جی گن لے اللہ انہ نو چن چن کے ماری بس اتنی نبی علیہ السلام نے سلام پھیریا میرے نبی نے ہاتھ پکڑ لے نا اللہ دے نبی فرمانے نے بیٹی فاطمہ تیری بددعا تے اللہ دے عرش نو چیر دی ہوئی نکل گئی ہے پھر انہاں دا انجام کی ہویا مورخین نے لکھیا ہے بدر دا میدان سجیا جڑے اوتھے موجود سن جنہاں نو اللہ نے گنیا سیدہ فاطمہ دی بد دعا نال انہاں نو چنیا سارے بدر دے کوئے دے اندر اوندے منہ پئے ہوئے سن سارے بدر دے کھوئے چ سٹے گئے سن انہاں دی گردنا ماری سارے دے سارے اللہ نے ٹائم دور نہیں جان دتا بدلہ نیڑے کیا ہویا سی نا اللہ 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 سن دیاں جانا ذرا غازی علم الدین شہید رحمت اللہ علیہ یاد آئے ایویں آخری آخری وقت نا آندے نے کہ چشمہ جید گواہ کوئی نہیں غازی صاحب غازی صاحب مشورہ دینے والے لوگ ہوندے نے بچان والے احتیاطی تدابیر دسن والے ہونے چاہیے دے نے لوگ ہر معاشرے دے اندر پائے جاندے نے اے مشورہ دیندے نے کہندے نے غازی صاحب لا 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 چشمہ جید گواہ کوئی نہیں ہے اپنی گل تو پھر جاؤ غازی صاحب کہندے نے ایکو گل دا جواب دینا کیا میں بستر تے بچ جاواں گا مینوں میرے بستر تے موت نہیں آئے گی نہیں نہیں بستر تے موت تے آئے گی فرمایا پھر او موت جڑی غلامی رسول میں موت بھی
قبول ہے تے غلامی رسول اندر موت بھی قبول ہے اللہ اکبر اینی گل کردے نے تے تختہ دار تے ایویں تے تختہ دار تے رسے نال جھول جاندے نے نا اللہ اکبر اللہ اللہ پھر میں اللہ انہاں دے جنازیاں اندر ویکھیا گیا حق تے کیڑے سن ایک ہور سی جنوں غازی ممتاز قادری کہندے نے اے کہندا کالا قانون ملک دا گورنر ایاں دا کالا قانون اے بہت پکے ایویڈنسز پئے ہوئے میرے کول موجود اے بندہ بد بے غیرت قسم دا بندہ دندے کم کرنے والا اس بندے نے گورنر ہاؤس نو ایک گستاخ رسول دی بہت بڑا اڈا بنا چھڑیا اسلام دی غازی نے بڑا سمجھایا غازی نے اپنے افسران بڑا کیا افسران نے بالا ویکھو میں محمد عربی دا غلام ہاں میتھو برداشت نہیں ہوندا بندے نو ایتھوں گورنری تو ہٹاؤ کسے پاسے لے جاؤ یا میری ڈیوٹی اور کدھر لگا دو نہیں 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 پھر اللہ نے مرد قلندر نو موقع دیتا ہے مردے قلندر اٹھیا انہیں دسیا لوگوں گستاخ رسول دا اے انجام ہویا کرتا ہے اللہ اکبر اللہ جڑے نبی دے گستاخ نے نا انہاں توں مسندا تے بٹھائے انہاں نوں توں حکمرانیاں دے دے او پاکستان اہلیاں نے پاکستان ذرا توجہ فرما ذرا انہاں نے اپنے مقاصد چیت کرنے نے نا اپنے مقاصد حاصل کرنا تے اپنے اپنے گھر بدر دا موقع ابو عزا قید ہو چکے آئے نا اللہ اکبر میرے نبی آئے آ کر کے متم بنا دی ہویا کرتا سی متم بنا دی جدے 18 پتر دے غلام اللہ دے نبی دی ایویں کنڈ نال کنڈ لا کر کے لڑنے واسطے آئے سن میرے نبی دے دفاع واسطے آئے سن ہے کون سن کافر ہے کون سن مشرک سن متم بنا دی وغیرہ تے نبی دی ناموس واسطے 18 پتر متم بنا دی نے بھیجے نے کہا جا محمد دی عظمت تے ناموس دی خاطر کٹ جانا بیٹا واپس نہ آنا محمد ورگا امین کوئی نہیں صداقت دار کوئی نہیں محمد ورگا سچا کوئی نہیں ہے اگر ایڈا سچا بندہ اینوں کچھ ہو گیا تے اللہ دی طرف قیامت نہ آ جائے کدھر اللہ اکبر اللہ اللہ میرے نبی نے ویکھیا ابو عزا نو متم بنا دی دی وجہ کر کے اینوں چھڈ دتا گے نا اینوں آزاد کر دتا میرے نبی علیہ السلام احسان فراموش جن نے کیتا احسان کسے کافر نے کیتا میرے نبی بھی انہوں پوچھ پھاب کے ملے نے اللہ اکبر اللہ اللہ اے ابو عزا نو چھڑ دتا گیا شاعر بندہ سی نا اکثر شاعر تے بونگے ہویا کردے نے نا بونگیاں مارتا ہے کہندا کی نا کہندا ہے کہ میں تے محمد تے کچھ دیر واسطے جادو کر چھڑیا سی نا میرے جادو دی وجہ کر کے میں بچ گیا نا محمد تے جادو ہو گیا انہوں نے چھڑ دتا میں آ گیا اے خوجیاں اے خبیث اے خوجیاں گلنا کرتا ہے نا لیکن جیڑا نبی دی شان اندر گستاخی کرے او دا تلوار مقدر بندی ہے میں جتنی بھی تاریخ پڑھی جو کچھ پڑھ کے اتھے تک پہنچے ہیں تو آڑے کل اللہ دی قسم ہے جن نے گستاخی کی تھی تلوار او دا مقدر بنی ضرور بنی اللہ اکبر اللہ اللہ اے متم بنا دی دی وجہ تو جنو آزادیاں ملیاں اللہ اکبر بعد اندر اوہد اندر خبیث پھر قید ہو گیا قید ہو کر کے آ گیا اللہ اکبر دی گردن اڑا دیتی گئی ہے میدان کیڑا سی غزوہ اوہد دا میدان سی نا اللہ اکبر اللہ اللہ یہ سن دیا جانا ذرا امام ابن قیم رحمہ اللہ تعالی السارم المسلول علی شاطم الرسول کتاب اندر لکھ دے دینا اکما یزید بن حسن الختمی ہے نا ایدی بیوی گستاخیاں کر دی ہے نا اللہ اکبر کبیرہ آپ نے ایدے قتل دا اعلان کیتا عمر بن عدی الختمی عظمی رضی اللہ تعالی نے نو قتل کیتا ہے نا جیدے تیل اللہ دے نبی نے فرمایا لوگو تسی چاہندے ہو کہ کسی ایسے بندے نو ویکھو جن نے اللہ تے اللہ دے رسول دی غیبی مدد کیتی ہوئے او جا کر کے عمر بن عدی نو ویکھ لوے سمجھ آئی بات ماشاءاللہ
جنہیں اللہ تے اللہ دے رسول دی غیبی مدد کیتی اس عورت کو قتل کیتا کسے نے ویکھنا جے جڑا رسول اللہ تے اللہ دے رسول دا غیبی مددگار بنیا ہوئے جی یا رسول اللہ صحابہ عرض کردے فرمایا عمر نو ویکھ جا انہوں ویکھو اللہ اکبر اللہ اللہ جی ذرا توجہ فرمایاں جانا میں عرض کر رہا سا نا میں نہ کہ ساڈی تے جند جان ساڈا ایمان ساڈے سونے نبی دی محبت اے اللہ اکبر اللہ اللہ نبی دی محبت دے بارے اندر میں تے اے کہنا وانا میرے تے ایمان اندر بادشاہ ما لینا کہ نام محمد سے دلوں کو سرور ملتا ہے نام محمد سے دلوں کو سرور ملتا ہے نگاہ فکر کو نگاہ فکر کو تازہ شعور ملتا ہے نصیب کیسا بھی ہو نصیب کیسا بھی ہو نصیب کیسا بھی ہو درود پڑھ کر خدا سے جو بھی مانگو ضرور ملتا ہے اللہ اکبر کبیرہ میرے جگر استاد نے ایک آواز لگائی ہے نا خطیب شیا لکھ دینے نا اندین نامو سے رسالت کی نامو سے رسالت کی ہم نے آواز لگائی ہے لوگ لبیک اللہم لبیک کی صدا دیتے ہیں صرف آواز ماری ہے اگوں لوگ کی کہندے نے لبیک اللہم لبیک کی صدا دیتے ہیں تو جو کہتا ہے میں مجاہدوں سے نہیں ڈرتا ہم تو تیرے ابے کی بھی نیندیں اڑا دیتے ہیں اللہ اکبر او بے غیرت جسٹس او بے غیرت حکمران میری بات یہ سن لے یہ وہ ہیں جو ناموس محمد جان لڑا دیتے ہیں شہید کا سلسلہ خود سے اس طرح ہے قاری شہید کا سلسلہ خود سے اس طرح ہے قاری اپنے لہو سے جنت میں دیپ چلا دیتے ہیں اقول قولی ھذا میرے محترم معزز ذی وقار سامعین گرامی بات میری ذات کی نہیں مجھے کسی بھی حکومت کے ساتھ اس میں اختلاف نہیں یہ معاملات ہیں مولانا یوسف شامزئی رحمہ اللہ مفتی یوسف شامزئی رحمہ اللہ مجھے یاد ہے اس موقع پہ وہ فرماتے تھے کہ جس طرح نا اس طرح پیشاب سے وضو نہیں نہ ہو سکتا اس طرح جمہوریت سے اسلام نہیں آ سکتا یہ سیدھی سی اللہ والے نے ایک نیک بندہ تھا مجاہد تھا اس نے بات کہی اس نے کہا جی جس طرح پیشاب سے وضو نہیں ہو سکتا بات یاد رکھیں یہ ان کا مفتی یوسف شامزئی رحمہ اللہ کا یہ مقولہ ہے فرمایا کرتے تھے اس طرح جمہوریت سے اسلام نہیں آ سکتا ٹھیک ہے ان کے معاملات لیکن ہمارے نبی ہماری جان ہے ہماری جند جان ہے ہمارا ایمان ہے ہم گندے ہو سکتے ہیں اللہ کی قسم میں نے لوگوں میں وہ تڑپ دیکھی ہے گندے گندے لوگ ہیں گندے کام کرتے ہیں کوئی مسئلہ نہیں جب نبی کی بات آتی ہے نا وہ کہتے ہیں سب کچھ چھوڑ دینا ہر چیز کو بھلا دینا سب کچھ نمو سے رسالت کے لیے گردنیں کٹوانی ہیں سامنے آتے ہیں آج محترم یہ جو مسائل چل رہے ہیں بی بی آسیہ کے مسائل جو ملعونہ ہے اس پہ باقاعدہ طور پہ سارا معاملہ واضح ہوا ہے اور ہماری ساری جتنی بھی جماعتیں ہیں مسلمانوں کی تمام جماعتوں نے الحمدللہ اس پہ کام کیا ہے اور سبھی نے اپنے اپنی آواز کو بلند کیا ہے اور سبھی نے اپنے احتجاج ریکارڈ کروائے ہیں اس مسئلے پہ الحمدللہ پیارے بھائی یہ جب ہم جامعہ محمدیہ اکاڑا میں پڑھتے تھے تب سے یہ سلسلہ شروع ہوا تو میرے ذہن میں آیا اچانک
کھیلیں گے ہمارے ساتھ بار بار, ہر سال دو تین چار مرتبہ یہ کام کریں گے, کبھی گیرٹ بلڈرز کی شکل میں, کبھی کسی کی شکل میں, کبھی وہ جناب وہ جو ہیں اپنا ناروے والے وہ ان کی شکل میں, کبھی ادھر والے, کبھی ادھر والے, کبھی یورپ والے, فلاں فلاں علاقوں والے, ان کی مختلف اشکال میں یہ گستاخیاں کریں گے, ہم پہ چوٹ کریں گے. آہستہ ہم تڑپتے ہیں, ہم اپنی دکانوں کو آگ لگا دیتے ہیں, ہم تڑپتے ہیں اپنے بھائیوں کو ذلیل کرتے ہیں, احتجاج اور دوسرے مسائل وہ بھی صحیح طریقے سے, صحیح طریقے سے احتجاج, پر امن احتجاج, پر امن احتجاج. کس نے ریکارڈ کروایا؟ کہ ننکانہ والوں نے ریکارڈ کروایا, چار دن پانچ دن لگے ایف آئی آر کٹنے کو, پر امن احتجاج, کسی نے آسیہ کو تھپڑ تک نہیں مارا. قانون پہ اعتماد کرتے ہیں یہ لوگ, میں جو بات عرض کرنا چاہتا ہوں, یہ لوگ قانون پہ اعتماد کرتے ہیں. کسی نے آسیہ کو تھپڑ مارا چار دنوں میں, بتائیں وہ آسیہ کے گھر گیا, آگ لگائی, وہ غلط کام کیا, قانون کے ساتھ بات کرتے ہیں کہ یہ جی ہمارے معاملات ہیں, یہ مسائل ان کو پڑھیے, کام کیجئے. پھر وہ وقت آیا جب نیچے سے اوپر والی ہائی کورٹ تک کی عدالت نے مطلب اس فیصلے کو سنا, دیکھا اور اس کے خلاف فیصلہ دیا. اب کیا ہوتا ہے جی, اب ہمارے چیف جسٹس صاحب جیسے بھی چیف ہو تو یہ اب ساری باتوں کا آپ کو پتہ, ساری باتیں آپ جانتے ہیں. وہ تو پانچ دن ہو گئے تھے, وہ یہ ہو گیا وہ ہو گیا آگے پیچھے, قانون دان کہتے ہیں چیف صاحب خدا کا نام لے, نبی کی ناموس کا مسئلہ ہے, نبی کی ناموس کا مسئلہ ہے, یہ نہ ہو کہ خاندان نسل تک تمہاری کاٹ دی جائے. وہ اللہ کے بندے کو خیال کر, نبی کی ناموس کا مسئلہ ہے, بات کو صحیح طریقے سے دوبارہ دے, اس کو پرکھ, دیکھ کیا ہوا ہے, پیچھے فیصلہ کیا ہوا ہے. اللہ اکبر کبیرہ. پیارے بھائی ہمیں سب ساری باتوں کا پتہ ہے, ہمیں یہ نہیں کہ کوئی بندہ چار باتیں سنا کے کہے جی نہیں مولوی صاحب تم سے بھولے پھر دے ہو, وہ مولوی صاحب تو ہم سے گل دی سمجھ کوئی نہیں آئی, اصل معاملہ تو ایسے ہوتے تو بیچاری تے الزام لگایا جا رہا ہے. پھر ہن تک جنے آندے نے سارے پھائے چلو تاکہ پتہ لگے کسی تے الزام نہیں لگا. اللہ معاف فرمائے, بات حقائق تے مبنی سی, لیکن مسلمان میری تیری عزت آقا نے, میری تیری ناموس عزت عظمت صحیح ایکو ہستی دی کائنات اندر اسی آقا انعام دار دی کر رہے ہیں, انہاں واسطے ساری جان دی قربان, انہاں واسطے ساڈا تن من دھن وی قربان ہے, سانو غلط بے رہ روی دا شکار نہ کیتا جائے. اسی مولوی ضرور ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی حدیثاں پڑھدے سن, او کعب بن اشرف, یہودی سے نبی نے فرمایا, آقا نے فرمایا کعب بن اشرف میری گستاخی کرتا ہے, کون؟ پانچ صحابہ کھڑے, محمد بن مسلمہ کھڑے, یا رسول اللہ میں, فرمایا انہاں دی کمانڈ کر دیو آیا, لے جا کعب بن اشرف یہودی دا سر لے کے گئے جا کے آئے, انج کر کے حضرت محمد بن مسلمہ کھڑے ہوئے پیچھے نے دو, اللہ دے نبی نے چہرےاں دی طرف دیکھیا, حضور نے فرمایا افلحت الوجوہ, کامیاب چہرے لوٹے, چہرےاں تو نبی نے ویکھیا نا انہاں دے, میں کامیاب چہرے لوٹے ہیں. سارے کی کہندے نے سونیو سب تو کامیاب چہرہ تے حضور تہاڈا چہرہ, تے نال انج کر کے محمد بن مسلمہ انج کر کے اپنے بالاں تو پکڑیا ہویا سر نو, کعب بن اشرف سر نو پکڑیا ہویا, ہن وی پیچھے یہودی ہے کہ سارے معاملے دے پیچھے یہود نے, انج کر کے سر پکڑیا محمد بن مسلمہ نے, تے کہندے نے رسول اللہ جی اللہ دے نبی جی تساں فرمایا سی ایک گستاخ گستاخیاں کردا ہے, اے دا سر تن تو جدا کر کے لایا او, میں لے میرے نبی نے ایویں نہیں انہاں دے روشن چہرےاں نوں ویکھ کے فرمایا افلاحت الوجوہ, وہ تو کامیاب جو نبی کی ناموس کے لیے کٹ جائے جان دے دے. اللہ پاک ہم سب کو نبی کی صحیح محبت نصیب فرمائے.